بصراحة واحنا جايين بالطريق الأخ أبو مؤمل ناصر الصالحي سولف لي موقف الأم شهيد بالسرايا. يشهد الله من زين الهسه أنا ما أعرف شحكي، فنقلني الموقف لامرأة يستشهد ولدها، تخرج وهي لا تعلم هل تعتنق الإسلام أم الحسين، فكلاهما علي، والمسيح بيا علي تهيالها، الزهرة لو مريم بدت تقرالها، دخلت التاريخ من باب الشموخ براس ابنها استقبلت شتالها، المسيح بيا علي تهيالها، الزهرة لو مريم بدت تقرالها، ودخلت التاريخ من باب الشموخ براس ابنها استقبلت شتالها، حافظة من الزهرة كانت يا دعاء، وكل شبطة في جنة يتراوالها، حافظة من الزهرة كانت يا دعاء، وكل شبطة في جنة يتراوالها. خادمك أبو محمد، خادمك أبو محمد. لا إله إلا الله، استغفر الله، استغفر الله. أفلح من صلى على محمد وآل محمد. خادمك أبو مأمن. المسيح بياع لتهيالها، الزهرة لو مريم بدت تقرالها، ودخلت التاريخ من باب الشموخ براس ابنها استقبلت شتالها، حافظة من الزهرة كانت يا دعاء، وكل شبطة في جنة يتراوالها، بلايا راس وليدها تخدم السيوف، وليدها تخدم السيوف وهي تنشد على العقيلة شحالها، ما استكفت بالظن الطايح شهيد، طلعت مخلية الشهادة ببالها، بيد لزمت ما استكفت بالظن الطايح شهيد، طلعت مخلية الشهادة ببالها، بيد لزمت شالها، وبيد العمود الروح كانت مو شعز من شالها، عالتراب بلايا راس وليدها تخدم السيوف وهي تنشد على العقيلة شحالها، ما استكفت بالظن الطايح شهيد، طلعت مخلية الشهادة ببالها، بيد لزمت شالها، وبيد العمود الروح كانت مو شعز من شالها، حاجت الله بمدري يا كوكب حنين، التفتت ولن الحسين قبالها، حاجت الله بمدري يا كوكب حنين، التفتت ولن الحسين قبالها، البقى براسك شقله تقله لا، الما بقى براس الزكية وآلها، قالها رجعي، البقى براسك شقلها تقله لا، الما بقى براس الزكية وآلها، قالها رجعي، قالت ايش كاتب يصير ربك اليوم امها بيبرالها، قالها حرمة، قالها رجعي، قالت ايش كاتب يصير ربك اليوم امها بيبرالها، قالها حرمة، قالت ايش كاتب يصير ربك اليوم امها بيبرالها، قالها رجعي، حسين احلفك بامك بدم الشباب، روحي عزمت على الشهادة تنالها، خل عيش الموت اذا اشوفه غريب، وزينب تحير الشلم اطفالها، هي تحكي وهجمة اشباه الرجال، وشكو فاقد غيرته تعنالها، سولف الدم وانحنى جلال الكلام، ويا كلام يجيد وصف امثالها، حرمة خافت وحدت شوف الحسين براس ابنها استقبلت شتالها. أفلح من صلى على محمد وآل محمد. أما لشفيع من اجتمعتم لأجله. يا فيضا بين جبلين، يا جبلا بين الاثنين، يا إبهام التشيع الأيسر، يا راس السالفة وكل جيل يقراك، يا ريحة هيل والطش وين تنحط، يا المتعب يا راس السالفة وكل جيل يقراك، يا ريحة هيل والطش وين تنحط، يا المتعب لسان السولفة وبيك، يا قرآن وإثم من بيك يغلط، شاطب عالتقية منين ما جيك، يا راس السالفة وكل جيل يقراك، يا ريحة هيل والطش وين تنحط، يا المتعب لسان السولفة وبيك، يا قرآن وإثم من بيك يغلط، شاطب عالتقية منين ما جيك، الأحوط شاطبة وما عندك أحوط، بحر صيتك تورط بيك فرعون، بوقت كانت تسولف كلها عالشط، وجيت بحر صيتك تورط بيك فرعون، بوقت بحر صيتك تورط بيك فرعون، بوقت كانت تسولف كلها عالشط، وجيت بوقت كان الدين اسم دين، وجمعة وثاني جمعة ورد تمغط، يا نوح وبالجفن جاري الطوفان، على صيتك وصيت الخالفة غط، بنقط ما كلفت نفسك على حروف، انحنى لك يا صدر تاريخ نقط، بنقط ما كلفت نفسك على حروف، انحنى لك يا صدر تاريخ نقط، وحكيت بوقت كانت كلها خرسان، ورجب غيرك وثوبك ما رجف قط، إلى 11 حكيت بوقت كانت كلها خرسان، ورجف غيرك وثوبك ما رجف قط، إلى 11 كوكب سجدا، وقام على حيل القمر ويقول لك انشط انشط، إلى 11 كوكب سجدا، وقام على حيل القمر ويقول لك انشط يا باشط. مو سهل، بس الوقت كان ضدك والنفاق البيهم ابشط، وعرفت يا باشط مو سهل، بس الوقت كان ضدك والنفاق البيهم ابشط، وعرفت الدنيا تطلق من بدا الشيب، يا شعر عرفت الدنيا تطلق من بدا الشيب، يا شعره وشلبت بسنون ملقط، وكانت صاغيه ومتانية تريد أول من يقول أمريكا تسقط، نقصها حسين كانت صرت الحسين، نقصها حسين كانت صرت الحسين، بس وصف أبو فاضل ما توسط، كلف على المنبر ومتعصب، نجيك من باب الفكاهة نشوفك أبسط، وما ينمر ركبت العلي يا مولاي، لذلك من رحت جريت له خط، رحت بس مطمئن بجفاه، خليت قائد جيش قافل على المرقط.